زړی پریشان دی او وخت قبر لیدوم نشي او قبر هم نشي تلو نو دا هغه ځان څخه خیر پاره تسلی کوي دا هغه قبر هغه ځان څخه خیر پاره تسلی کوي د هندوستان نه مهاجر راغله آلته یو پیرو هغه مړو قبر یو دلته چراله نو پیر شي نه قبر شو جماعت نے زیونو سو نو تقریباً درہمہ حصہ دے کی کہ تو جماعت پنوم دی ولی شیرے پاگی کی پاگا نمونہ دے پیر پنوم بانے قبر جوڑ درگاہ جوڑ جماعت پا وقف شیر علاقہ کی درگاہ جوڑ کو زمون دی کلی اور سڑے پہ کی تغیر عمر معذروں سوکونو قبر جوڑ دے روستو کہنا کہنا سارے مسلمان اکارا ٹولا مسلمان افوا بید مور نہیں نو ٹول مسلمان نو پخپل اخلائی ہوئی کہ دینے کہ قبر نشی عمال جوڑ کر لیں دغنے کی دا جماعت کی درگاہ جوڑ لیں مخلوق پر روان دے اس دا مون جوڑ کرے جس سے بنیاد نشتے ومونگا دکتری آپ جانا دکتا کی تازہ کرو لابد دلیل انسان من متوسط ولابد دلیل متوسط من ایورا چیلی دے خوشی کنا نو گر قبرون دا سی دی چی دا غیس بنیاد نشتے دے تعظیم خلق کی اسو گوئے دا شیعگانو با تعظیتی روزو کی ہر دے کی قبر جوڑ کر لے اخکولے جوڑ کر لے قبر جانڈی دی پی مناری دی پی خلق راضی غیر سر کرده کہ لکہ دا خدا حسین قبر نہ او کربلا کی دی کربلا کی نشتے خوزے آغاو ملک مظفر وزیرو اجی بنا وقف خواہ پہ درگانی وی شیدہ ظلم شیدہ زیادہ شیدہ خواہ طول وارو لزمکا وہی بوٹی تے وہ والی ناغا ظالم داو مکورو کہ دا حسین سے قبر سر عمران کا نور قبروں چی اغن ران کر او اڈوکی چی رما بها فی الدجلہ دا اڈوکی دا قبروں دجلے تے غردو مظفر وزیر اعظم زیادہ ہوکو ناروائی ہوکو نور انا قبر اشارہ کری وا قبرستان کری وا خود جور قبروں ایسا روانو اڈوکی دا دریاب تے غردو نارا کو اڈوکی دریاب تے غردو نرتے قبر نشتے نزل تکی رکھا دے ناغی تعزیہ ہوئی زرجناح جوڑ کرے دے آسی جوڑ کرے وزر ولی لگولی زرجناح دا حسین پر زرجناح کو آس اگیتا وزری دی دا فرضی نم دی عالمی جوڑ کرے دے جانڈا دا حسین جانڈا دا ہوا دا جانڈی میں عبادت کی دا قبر تیم سرکتا کی اگر زرجناح ولی دا کارون کی اب دا ہر سیوسی نظریاب تے وردی دا بلدے کی دیکھو قابل ندی نو دریاب خلے ندی دریاب تو ورزی دا چچی کئی دا پدی عقیدہ لابد دلیل انسان من متوسط دلیم مقدم لابد دلیل متوسط من یورا چلی دیشی یہ سوی پی تسلی روی زن خلق دا کعبی معظمی جاہل حاجیان زن سر فتوان روڑی چاکی میری روڑی نظر تصلی دا پارغی تا گوزوا کعبہ شریفہ مندینہ شریفہ میں اللہ نو تسیینی دا خطانا مندینہ ولی دا یعنی کعبہ ولی دا یہ شیرین ولی دا کاغذ کے پوٹوز دلے دا ان سواب دونی دلتا بخواہ جن راوی ہوئے وڑے کیمرے اخر کو وقتی پسود بان جماعت کی بیکتے اگر کی دا انسانان فرقوان میں تو پہارت کی راغی دا بیکتے دا سواب گوڑ میں پسنا رواق تشویہ حیلتی لکو پلیتین اور رضی وجہ لا کیمرے روکے کری بیا بس کرتے نا ختم کری لابد دلیل متوسط من ایورا چیلی دیشی دا قبلت التوجہ ہوتا پدی معنی باندی دا شرک بنیادم دا خبروا چی ضروری دا چی اغلی دیشی الفصل بین الملل والنحلون دا مسئلہ ذکر دی دا سنور عالمان خدای و خبر دا
کہ تردی وقت پورجا سے روکنی دی تیر شوی کیا غری دا اللہ رب العالمین واندی ذات کی اللہ بالمان لی دا نہ پورجا سے روکنی تیر شوی ذات کی صفات کی پیدا شوی دی. امام راضی رحمہ اللہ تعالی ہوئی اعلم انه ليس في العالم احد يثبت لله شريكا يساوي في الوجود والقدرة. داس چوکنے دیتے شیخ دنیا کی چاہد اللہ ردا سے شریک پیدا کی چاہد سر وجود اور قدرت کی سنچ ذات دا اللہ دے آغشن تا ذات الومنی سنچ قدرت دا اللہ دے آغشن تا قدرت منی دا سویلا ترنن پور دنیا کی نہیں پیدا شی خدا پیدا شی دی کہ دا اللہ صفت یو یا دعا یا زیاد بغیر کی منی. دو سوا اطلسمر تفسیر کبیر اول جل کیونکہ تفسیر ابو سعود سر یوز اکاب تے وی اعلم انه ليس في العالم احد يثبت لله شريكا يساويه في الوجود والقدرة والعلم والحكمة. هذا مما لم يوجد الى الان هذا مما لم يوجد الى الان. تروسا پویدا سن جدا اللہ ذات وانی ذات بلوشتے اپا طولی صفات متصف شتے نہ پیدا شیدی او نہ پیدا شی لیکن الثنویت یثبتون الہین ثنویت چیز دو قائل دی اغدو منی حلیم یفعل الخیر والثانی سفیح یفعل الشر اغوی دعا فسمانا بانی یو فاعل الخیر او بل فاعل الشر دے. واما اتخاذ معبود سوى الله ففي الذاهبين الى ذلك كثرة. دا اللہ نہ سوا یعنی دا اللہ نہ رستو علاوہ اللہ منیر آغنا علاوہ چھ نور تو کی معبودان نیولی دی نو دے خبر تطلون کی دیر دی بیاد دیر تفسیری کرے دے دا قسم دی دا قسم دی دا قسم دی نو بیا دا خبر کئی چس نور ستور اس کو گمائی دائیں معبود کوئی والفریق الثالث عبدۃ الاوثان وعلم انه لا دین اقدم من دین عبدۃ الاوثان. دا بت پرستی دے دننا قدیم دین بل نشتے وذلك لأن أقدم الأنبياء للدين أقدم الأنبياء الذين نقل إلينا تاريخهم هو نوح عليه السلام. نوح علیہ السلام اولنے پیغمبر دے اغم پدی ربانی اللہ علیہ گرے دے معلوم ادا شولا چی دا دین دا بت پرستی دیر پخوانے دے اور دا قول دا قوم قرآن ذکر کرے لا تذرن آلیاتکم ولا تذرن ودا ولا صواعا ولا یغوس ویعوق ونصرا فعلمنا ان هذه الملة كانت موجودة قبل نوح علیہ السلام وهي باقية الى الان. وہ سپور بت پرستی دا بل اکثر اہل العالم مستمرون على هذه المقالة واگم دے اکثر اہل العالم جمہور پدی عقیدہ بانی دی دا عالم جمہور وسم پدی عقیدہ بانی دی دا بت پرستی پا عقیدہ بانی دی. والمذهب الذي هذا شانه يستحيل ان يكون بحيث يعرف فساده بالضرورة.
دمرا قدیم او پخر عاشقہ عقیدہ ندا پاسان بانی دی فساد معلومور گران دی لكن العلم أن هذا الحجر المنحوت في هذه الساعة ليس هو الذي خلقني وخلق السماوات والأرض دا یقینی چې روزنه پیدا کړي بیا نور تفصیل کی ومنهم من يعتقد دا مشرکین یو قسم دادی يعتقد أنها مخلوقة للإله الأكبر لكنها خالقة لهذا العالم دستور بارکی ہوئی مخلوق دا اللہ و خالق دا عالم دی فلاسفہ و عقیدہ جن اللہ جبری و استراری طور بانے عقل اول پیدا کر عقل اول ثانی ثالث رابع خامس سادس سابع ثامن تاسع نوعاشر پیدا کر عقل عاشر دی عالم کے فعال لے جس سے کئی عقل عاشری کئی فرشتوں بانے جنا تعبیر کر اور فن مدبرات عمل کے دا تفصیل ذکر کرے نو عالم کی تدبیر دا وہ کار دے نو دا خبر دا سلورم نمبر باندی بیا ذکر کی وراب وحا دا دے شرک اقسام سلورم نمبر انہو مات منہم رجل کبیر یعتقدون انہو مجاب الدعوت ومقبول الشفاعة عند الله تعالى اتخذوا منها على صورتي صنما على صورتي ويعبدونه على اعتقاد أن ذلك الإنسان يكون شفيعا لهم يوم القيامة عند الله تعالى على ما أخبر الله تعالى عنهم بهذه المقالة في قوله هؤلاء شفعاؤنا عند الله نیک سرے مرشی دخل کو کا نظر کی اور دا یقینی چلے نیک سارے مجاب الدعوہ دعائے قبلی کی مقبول الشفاعہ نداغہ بشکل صورت جوڑ کی اور داغہ تعظیم شروع کی پدے یقین بانے ان ذالک الانسان یکون شفیعا لهم یوم القیامہ دد تعظیم کل سر بغض شفاعت کی قیامت کی اس خبری کی روح سر متعلق دے یا بقیامت کی خبر شی نغاو منگلہ پاک رضبان شفاعت کی ظلم و پکار راشی دا اقسامی ذکر کری 289 اور 219 مخ دا تفسیر کبیر عقیدہ دا بیداؤم عقیدہ دا اور دا یقین دا خبرہ نیشاپوری اول جل یوصل اتیا مخبانی ذکر کرے دا کم خبرہ کی راضی ذکر کرے دا کبیر کی غرائب القرآن اول جل یوصل اتیا باندہ خبر ذکر کرے دا امام راضی تفسیر کبیر سرورم جل 551 وم جل 220 مخباندی ہوئی دا خبر ذکر کی ورابعوا انہم وضعوا هذه الاصنام دا مخی چوی اللہ نو پسیب یعنی دور جلو که دا خبر ہوئی ونظیره فی هذا الزمان اشتغال كثير من الخلق بقبور صالحیهم دیر خلق قبروں پر تعظیم آنم دے دینے کام پدی یقین باندی کی چی دو بمون لانتا شفاعت کی دا دی بت پرستی مثال ہوئی دا دے نظیرہو فی هذا الزمان اغا بت پرستی وا دا بت پرستی دا خو پدی او داغی کلو کٹی فرق دے اغو با شکل جوڑ کرو دا تعظیمی کاؤ دوی دا شکل جوڑ پر زیبانی دا قبر تعظیم کی دا چیلے دا زی دا منزه دا زی دا اوبو دا ڈن نا دا دین زیادا دا توپی تو خلی کولو دا سیدو ابا کولا من کرا پرتا دا از ایراخ نمی دیدار کمی او خان دی ما بیانکم دا دقا تبرکات و ردنو کلوی مولاهم ناستو او خانم ناستو دا مولا خواسنا کی دا چرانی کرای نو خان ہوئی
منکر سیدو ابا کولا پاتا دا مولی سی ویزیر آخلا دوری پیرگی ٹاچو من بیا کول کم بیا کیدا میں زمان قلتو غنجیل زولی تو ہوئی گا دا اللہ تپیگا مولالی پی کونے تعظیم کئی جانماز تعظیمی کئی دا کچکول تعظیمی کی دا کچکول دل تجی شروع کے وہاں نظر و کچکول و پخوا خون خیرو کرا بیدار بابا کچکول لے نو میدان خوڑو تا خلق پغاڑا کی اچھی پدی آغاز سے کولغاڑی تو تپروتو اول ادا کہ کچکولی کی یقینی نو کچکول خیراتیان کر دی آخون بابا مجاہد دی توری خبر او دا غدلاس تورا و تورا او دا کارتاو پا کچکولو ری سکول دبارا چی بخارک راہن نو کچکول درک بیلا گاو اگر که دو بوتا کی آچو حضرت کنداجو بس آبی شفا دی رکیگی و بی کچکول بانی نو روکی کبیا اس بنیاد نیشو چی کچکول چرتنے را سنگو زمان دیدار ندے نصیب شے وہ چی تپوس میں کندا وڑو تا جغائی تبرو توڑی کے وانی دائی دی وڑو تا جغائی دولی اچھی دا پتہ تاشتے اوس نشتے پا خواب وڑو تا غائی تا کچکول سے زاو وزو کرو زرگرو کے وانی تاویزون ابو سر و صحاب اداؤں پروتو دا خواجہ صرف دا کچکول نمونہ دا نو دے دا آغا پا دولی کی دا آغا دا کچکول نلان دے کچکولی سومراو توبا تو پر قسمونو دروغ دی کنا پر قسمونو دروغ دی وی دریاب مستی کونا سور غاگی کوئی مستی مکوا وی زا سمندرین وی تا سمندری خوزا قلندرین لال شابات تا خواجہ سمن لال شابات قلندر وی تا سمندری خوزا قلندرین کٹکول روا دریاب تا کی خوی دی داری دی تا کزی گا دریاب طول پا کٹکول کے زیشو او بطی زیادی نشوی کچکول کی زیگی اپا قسم مرکوت شو مئی او زندسر چیسو در طول کو مرک شو تا پیدو شو وی دلوی بابا پینا سنو قلندر کار تیر شی دلوی بابا کال تیر شی دی دلکا سرائی چیوی چی دو علیہ السلام پینا دار شو او دل تکی کار کی دو قلندر اسمانی دلوی بابا نظر شو وی اگر پیوانو کو اولی زانی و زندسر در طول وجه در تن دینا وی ظالم زیم کتی ازو علی ظالم وی استانوم چیسو بیودس و آخری بیودس و لوی بابا ہوئی نو ککاری ورزیگی نو تا ظالم نہیں چستا پا بیودس و نو ورزور بانی دا غصری ککاری ورزیگی مری ظالم فتای وی زجو دا اخپلا پریدا مطر اخپلا پریدا زما پا بیودس و نو مغستور ککاری نو ورزیگی مالی تاوان دے کی گی یاو دمڑے کوپی کی بپیوم نا دسی دم دے تلیمین کی دسی نکتی دن نکلی یو دمڑے دمڑے دا پائی حساب کرو یو پائی تاوان دے کی گی خوپی کی بپیوم نا نو چنے پی کی تاوان سنگو شو امام معاف کو یعنی دا سر ورزولم دا دلاس کیو اس با نو ورزی گی بیا تاوانم دا پلاس کی دے اس با مالی تاوان کی گی یو دمڑے خو بیا پینne پیدوم دا پلاس کی پی گی بپیوم نا غوی ٹھیک دا زبان دا خپلا پریدم نو کٹکوئی پالوڑی کر خدا تیوی چی بیا با مستی نکائی زما قلنگ با پزان مانی قلنگ وی منم با مستی بانکم نو کٹکوئی پالوڑی کا دریا بروان شو وی قلنگ دے سرے وی قلنگ دائی چی پکار کی وی یو کٹکول راکائی یو کٹکول دا ملنگان سرے کٹکول سخاو مال راکا توق با دسی بازا پر لگی دا چی لگا کاندر کیو توکی وی چی دا وقول دا خوریر برکتی میں سنگ برکتی ہے تنی خبر ہمارے نا ویدا کو پدریاب بانی لار شاباز قلندر قلنگی خیری اددی زین دی معلوم دا پکال کی یو دانا پیدا کی چی دو کٹکول دی جوڑی کی دریاب کی رہ دی چوکیو نیسی مولا دا کورا اخپل را اور مائلہ زمارا چی دی دا دا چا قلنگ مو پیدا کردے اللہ غلا اینا اخپلیو خلقی اوبرانی ایمان اندہ کیا میتا مالا رکھو تلکا بھی تلکا تکا تارا کلی جدو بھی دل رکھو کرا دا ما استانی قلنگ زمارا قلنگ اچھتے استانی کی چلاس بولی زمارا پاک ساک دا قلنگ در خپل ناسا قلنگ دا قلنگ خپل ناسا نغرے کٹ کول لے
نو قلنگی پہ کیے ہو دا طول اختیاروں نے مخلوق تاوالا کری اختیاری دے پدی معنی باندیا ہوئی نظیر آدھا فی هذا الزمان نظیر فی هذا الزمان اشتغال کثیر من الخلق بقبور الصالحین یعنی تعظیم کی بت پرستی دا واغوی شکر جو کرے دونے دا جو کرے دا دی کچکول دمرا صحبے چدا الحمدللہ ختم شیری پدی منی بر ڈالی کر دی دی ڈالی کچکول چا وکور دا ورسم مجال شتیر چاچی کچکول دی تشرافین دا خکا پیر کی بدی بنیاد سی دا خدا قرندہ سے اب کچکول لیرہ راغی نمونا دا نو دیکھ آجزی ہوا بے انتہا آجزی ہوا طول دنیا کی ہوا دیکھ ہوا نو تشے بنو پیسی میں سیدانو نوڑ با پکی تواکول یا با پکی دانی واکولی یا با غوری اکثر لنگی وکور کی نوڑ سک پہ پکی تا کی خو دا با کی خو پکی تا دا با رولی که تشل گل کافی کی کی سوئے دا اللہ شعبات قلندر کچکول لے نو دی وڑو تا دا کچکول نمونا لنر جو اکر دا بتقالا کی بدیا کیوں چی دا دا اغا پزیمہ کی دے اغا تاوالا دے اغا سی کچکولو چی دریا بے بکی راٹین کرو اوی تو سمندر خودو قلندریم نو سمندر و قلندر اشتغال کثیر من الخلق دی طریقہ باندی ماویدہ خبرہ غریب قرآن معلوم نکلنا دا خبر پدی عنوان باندی تفسیر ابو سعود پینزم جل 203 یا مخ باندی درت نیزی نیزی غمن دا علمی کلام کتاب مخکنے التمہید دا ابو شکور سالمی 209 مخ باندی دا ذکر کریا دا شانتنور علماء دا شرک بنیاد سو عقیدہ دا واسطے او دا دلال پنکی زمن دا اللہ میان کی واسطہ ضروری دا حکم واسطہ واسطہ دا انبیاء واسطہ دا علماء وسیلہ واسطہ دا صحابہ وسیلہ واسطہ دا مجتہدینو اور دا ہر زمانے دا صلحاو دا ضروری دا دین زبا عقل نشو معلوم ہو لے انبیاء پا عقل ندے معلوم کریں آرنا مناسکنا وطب علینا انکا انتا التواب الرحیم اللہ منتظم دا عبادت طریقے ہوگا ابراہیم دعا کے علیہ السلام اسماعیل علیہ السلام پہ امین ہوئی ابراہیم پیغمبر قرآن اعلان کرے انی جاعلکا للناس اماما در طول دنیا مقتدا تا چکابے جوڑا کرا داغی در تعظیم در عبادت طریقیتا ندی معلومی وی ارنا مناسکنا اخر منتا طریقی در عبادت زمنگا در تعظیم در دی سینو اللہ تعالی نفقلاشا ہمیں ربانا شرابان دی نچی پیغمبر پا عقل نشو معلوم ہو لے نو بل بچوک پا عقل معلوم کی دا اللہ را خوشحال اولو طریقی لاری یا دا اللہ را خپاک اولو طریقی چی پس خپا کی گی پس مروری گی نشو معلوم ہو لے نو دینا پکار را چی واسطی پا میل کی دا اللہ دا طرفا پا منگا خبری الحمدللہ پیغمبران اللہ را علیہ کر اخیری پیغمبر را علیہ کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جزا اللہ عنا محمدا ما ہوا آولو اللہ دے وزا مناسب اجر جزاور کی نو دار راولے گو دے دمیان زوباسن دین نشتی اصحابان دمیان زوباسن دا اللہ رضا طریقی نشتی امامان مجتہدین دمیان زوباسن دا اللہ رضا کول طریقی بیا نشتی نشو معلوم بولے دا واسطہ وسیلہ منل فرض دی دسی فرض دی لکا کلمہ کی محمد رسول اللہ والتی فرض دی چیزا نو مانی نو کلمہ ندا نو دا با مانی دا وسیلہ فرض دا یقینی دا امانی دی ضروری دی دویم وسیلہ دا دا مرو نقشون صورتون دا وسیلہ شرکی دا دا شرک دے بے دینی دا کم وسیلہ چی اللہ کو دلی دا اغمانو چی کم ایراد کری دا انبیاء اغنمانو دینم دا دے نثبت ما اثبت وننفی ما نفا ونسکت عما سکت عنه من غیر نسیان بزرگان مقال نے وایو ثابتو آغا کہ اللہ ثابت کر دیا وہی دی رہتا
رد کو آغا چاہے رد کرے دے کونے کرے دا پلا سر نسکتو اما سکتا عنہ من غیر نسیان چپ پاتی کی گو خلن خوضو پاہا سکی چا اللہ چنا غلے شویر ابید یرنا یہ چی نو اوائلی ندی نچی نیدی و نمونگا پکیم گوتی نو جسم دے او کن دے گوتی پکی نو لاش سنگ دے خپای سنگ دا ساق سنگ دے عین سنگ دے ید سنگ دے دا منو و نسکو تو اما سکتا عنو من غیر کیفیت اللہ نے دے علم گنیو اگینا با ایر نو تینا چیر تینا شویدی پادی شویدی تینا نثبت ما اثبت انکا میتون و انہم میتون افائم ماتا و قتلا انقلبتم علی عقابکم موتی منو مرگی منو نثبت ما اثبت ننفی ما نفا چکم اللہ نفی کرے رے ناغا نفی کو کمی نفی کرے رے حیات دنیاویہ بیا مخید حیات برد اخروینا دائی نفی کرے رے امواتن غیر احیاء غیر سر نفی کری دی مردی دا دنیا مرد دا روح دا تانی نواتو تاوی معنی سر امواتن روحون دا تنواتری دی روحنا طیبائی دا اجساد عنصریات دنیاویہ نواتری دی نو جسد دنیاوی عنصری اگر پخپل حال پاتی شوی دی شاہ عبدالقادر وی سورہ فاتر پایات باندی والروح نورانیو اگر خپل مقام لرار تنخا کیو دخاورنا جو اگر خپل مقام لرار خاورنا اور قبر میں پڑا ہے دار اور دار سنتا نہیں قبر کی خورسا اتانا پڑتا دا اتانا ناوری کی روح نہیں نوریدن لکم دیر اغلر ننفی ما نفا اوریدی نفی کری دی بنگے نفی کو ننفی ما نفا غیر سر حیات دنیاویہ نفی کری دی بنگے نفی کو حیات دنیاویہ جسدیہ نمونگے نفی کو اور نثبت ما اثبت چکم شے ثابت کرے اگر ثابت ہو سی ثابت کرے حیات برزخیہ برزخی حیات ثابت کرے قرآن حیاتوں پر دیبانی موجود دی وَلَنُذِيقَنَّهُمْ مِنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ قرآن کی اول سایتنا تو سرگند و سے اشاری پدیدی چه پس دا دی مرگ نبیا جوندون شتے برزخی جوندون شتے ادخلوا آل فرعون اشد العذاب فرعونیان سخت صداتا وماندائی کلے وماندائی وجا دریوشی مما خطیئاتهم اغرقوا فادخلوا نارا دریاب جلو شو اپورو مانا لے شو او دریاب دے پورتنگو مانا لے شو در دریاب برزخی اولا ورکڑے لے اغرقوا فادخلوا نارا ابھی ایسوک مددگار نو نو اثبات نفی کو دا حیات دنیاویہ اللہ نفی کرنا اثبات کو دا حیات برزخیہ اللہ کرے لے پیغمبر کرے لے اور نفی کو دا اثبات کو دا حیات برزخیہ بید کیفیت نہ کہ کیفیت اس سے دا غیر کرنے کو نثبت ما اثبت وننفی ما نفا اثبات کو دا بشریت دا انبیاء قرآن اثبات کرنے نفی کو دا نورانیت دا انبیاء پا حیثیت پا مقابل بشریت کی یو نورانیت تے پہ اعتبار دا عقیدی دعوت تبلیغ ایمان او کمال باندے دا نور خود پختانو ہوئی دا پلانکے سرے پلانکے عالم اخو رانا دا اللہ نور دے پا دنیا کی دا نورانیت شتے دا اول مقام دا انبیاء دے یو نورانیت مقابل بشریت تے چی بشر ندی دا قرآن نفی کرے دے چوئی نور دے نمونگے نفی کرو اثبات دا بشریت کے بشریتی کو نور دا دین اخوات چیزونا چا اللہ تغییر نو
بیان دے کرے نس کو تو اما سکتا منو اگر چپ شے منگا تی چپی دا شانتا نوری مسئلی نو وسیلہ واسطہ دیدن دا خبر فکر کی کیا دائی کہ وسیلہ جوندی اللہ تا داشتے جائز پہ کمشتے ناجائز مشتے جوندے بندہ اللہ تا وسیلہ کئی کہ تو ہے کہ مالا پرد دیبل سڑی داخل مالا راکی دعا ہوتا ہے ورکو بگینشی خود چی دا غمال کو حضر دا مالا راکی ناروا دی کنا ستا وسیلہ کولیم ناروا داغا ویلیم ناروا اگونا دے جائز کی وسیلہ کول مسلمان کو مسلمان دے اندوم وسیلہ کولے شے چمانا اللہ تا دعاو کا گوئے کستاو منی نبی علیہ السلام عمر توئی لا تنسنا فی دعواتک یا اخی رولگیا ما پا دعاگانو کی یر نکی عمر تا پیغمبر ہوئی رولگیا ما پا دعاگانو کی یر نکی لا تنسنا وسیلہ رکھنا وی تاسو نمانائی ازائی منم تی نمانی او ازائی منم منم چکم دین کی دا نمانم چکم پا دین کی نشتی او تی نمانی چکم اشتی امانو دے مانا باندے نسبیتو مازبت نو دائی اللہ تو وسیلہ کری دی ازائی کری دی قرآن ہوئی نشترے نفی کئی منگئی نفی کو اصل الشرک ما ہوئی دا مشرکین و خیال داؤ لیس لنا اہلیت ان نشتغل بعبادت اللہ تعالی بل نشتغل بعبادت هذه الاصنام وانها تكون شفعاء لنا عند اللہ زمنگا کی قابلیت دا اللہ دا عبادت نشتی ولی نشتی پلیتانیو ناولیو ناپاکیو دیر ارتاویو زمنگا و دا اللہ میں کی نسبت نشتی نسبت لدیم گئے پکار دے لا بد لنسائی من متوسط ولا بد للمتوسط من ایوہ دا ضروری دا پدی معنی باندے دا شرک بنیاد سو جرہ تعظیم دا عباد صالحین اول شرک تفرق العالم شرک قوم نوح اول شرک عالم کی موجود شیر ہے اس دیوان راضی قول بانی مروگل اگر شرک قوم نوح دا قوم دا نوح علیہ السلام شرک بالعباد صالحین نوح علیہ السلام لاغی رب اللہ علیہ گلے نو دا دو خبر علی کنا یو دا چی پدی مانا شرک چی دا اللہ دا ذات وندی ذات چا منلی دا نتروس پا عالم کشتے او نوشی خدا دویم خبرہ چی دا اللہ دا صفات وندی صفات یو یا دیر پا مخلوق کی فرشتی انسانان پیریان نور ستورس کو مل جواہر نیرہ داخل کو منلیم دی منلیومو وسیم منی او تاخیر پوئی بے منی شرک بوتنوئی بلکہ دیتا محبت وی دے عباد صالحین سرہ دنیکان سر محبت کول آسمانی کتابوں طول دے پر اب باندے رغل دی دغ شرک در رب دا پارا اول عنوان کلمہ دا لا الہ الا اللہ دا انبیاء سر طول خلاف پا الہ باندیو چی پا لائی نفی کول اپا اللہ بانی یو ثابتاو نو پا حضور سر پا دیم سرو اجعل الالہتا الہ واحدا ان هذا لشیء عجاب سورۃ صاد کی وئی صافات کی دا مشرک دا عقیدہ نقل کرے دا اولی دا انہم کانوا اذا قیل لهم لا الہ الا اللہ یستکبرون ودو چکر ہوئے لا الہ الا اللہ دا عقیدہ و بیانی دا
یستکبرون نو دین بیزان لگا دانمانو ولی اجئتنا لنعبد اللہ وحدہ ونظر ما کان یعبد آباؤنا دل راغلے لنعبد اللہ وحدہ کہ عبادت پد یو اللہ کو اچھا زمون مشران تعظیم کو ناغو پریدو ویدہ زمون میں نکور گیا کارکا میں استاس میں نکور نہ پیدا جنان کانا چاہتا ویلی نو دا وجود اللغیانی دا ہمارے فیصلہ با اللہ کئی زمان آس کے ندا خوزو دا ویلشم چاہنو خوا چاہتا ویلی دی پتورو تیارو کیو زمانہ دا فترت کیو اور ساغو پوئی گی اللہ پوئی گی جیسو سر کئی خود تاس سر جلندو سر مکار دے تاشو چکوا شرک دے تاس چکوا کفر دے ناروالی لنعبد اللہ وحدا ونظر ما کان یعبد آباؤنا پریدو انبیاء طول تبیداوی چه زمون وانده بندیان دے تاس راغلی دید پارے تصدونا عما کان یعبد آباؤنا سورہ ابراہیم کی دل راغلی ان تصدونا عما کان یعبد آباؤنا زمون مشران چادب کو عبادت داغین امانکائی اور نظر پار راغل دی کنا نو پرون ماویلو کنا اهم فرض کو فرائضو کی دا عقیدی زکول لی دا لا الہ الا اللہ مطلب زکول لی صرف دا تکنی جی بے شک خدا احتیاوی پنامدی بر شریک نہیں یا صرف دا تکنی جی دا ہر صدا اللہ نکی دو یقین دا مخلوق نکی دو یقین دا ندی دا دی تفصیلی مطلب بانزان پول دا ہوئی دا صدا اللہ نکی دو یقین دا مخلوق نکی دو یقین سرا دینا مشرک بے شرک بکی ذکر ٹکی یاد کری نو کو مطلب ازان دے پو کرے دیو جنا علمان ہوئی چدری زکاول اول الفرائض سرد دین چگران مسئلہ او اول مهمات تی صرف کلمہ و علم بید تفصیل دا معلوم اولو نئی ایمان ندی ٹھیک دا در وقت کی بہتا مسلمان یا تبوتا مسلمان وائی خو مومن ندی ایمان بالسے کی گی چیدی پہ تفصیل جان پو کی یقین پیو کی مجرد کلمہ گفتن بلا اعتقاد و عمل بے فائدہ صرف کلمہ ویل بید عقیدی نفی اور بید عمل نراغی دلان دی جن چیرو نراغی دلان دی بے فائدہ تذکرت الابرار والاشرار اخیار والاشرار غایت الامانی فی الرد علی النبہانی دے ابن العلوسی کتاب دے مصر کی املات ارشد یوسف النبہانی کتاب لکل طول دا شرک و دا شرکیاتو الفوائد النبہانی پنم باندے دا عراق دا علوسی نسی زوی رد کر لیدا کتاب دو ورور اجزاؤ کی جلدون کی نوی دے غایت الامانی فی الرد علی النبہانی دیر اعلی کتاب دے اغام ذکر کیدا چه کلمہ ویل بید مراد میں پیزان پوا کولو او یقین او عمل پر جوڑو نا بے فائدی دی فائدہ نرسے یواز یعنی دیویدی نور عالمانوں ہوئی ایران کی خراسان کی یو سایت یشید فلسفی محمد بن کرام داغا عقیدہ دادا کہ صرف کلمہ ہوا قدری اگر کپ مطلب ہی نہ پیگی اور اگر کداغے پر خلاف دی عقیدہ جوڑے وہ صرف دا کلمہ ویل بندنا نجات ورکی خلاصی پری کلمہ ویل باندی اور دلیل سرے بے فائدے والپیغمبر علیہ السلام خلق و غذائی قولوا لا الہ الا اللہ تفلحو لا الہ الا اللہ نو کامیاب بشے نو قولی ویلی عقیدہ و عمل اندیلی قولوا لا الہ الا اللہ تفلحو قول دا عقیدی دا قول دا جبی لسان منطقی نہیں مرد بلکہ دا عقیدی تینا مرد دی سنور تو دلیل ہم دا غشتے دا غا عقیدہ دادا دا ذر خلق و قول عقیدہ دادا چی تصدیق قدری کافی دے صرف دا ذر تصدیق اگر کہ بخل کلمہ نو آیاتی نکار کہ کافی کی دورا غلطی دی صحیح نہیں دا اللہ کرامیات یا فرقہ ابن کلام کی ذکر کی دا محمد ابن کرام دلا اور باب دا صفات دا اللہ رب العالمین
کی وہی صفات منم توحید فی الصفات جسو کی نمانی توحید فی الصفات نوی جہمی دی اسے اور ظواہر امداوی بے مذہبہ اہل ظواہر دا صفات و کیفیات مخطقی محمد ابن کرام ہوئی صلونی عن کل شئین غیر الفرج والذکر دا اللہ بارک دا ہر تطپور زمان اوکای ازرائی دا تغیم چی دا سی دے بے دا فرج ذکرنا اللہ تپوس مکوارنا العیاذ باللہ دا دین سوا چل ستپوس کے بے تفصیل کم در تمیز دینی دی دا وصنو صلفیان قول لے چی دا صفت پا کیفیت نپوئیگم صفت منم ساق منم ید منم عین منم قدم منم دا منم نفس منم دا طول من ویدا سنگ دی ید سنگ دی نو خدا اسیت بے کنا سنگل بے مطر بے ترخ بے سارا گوتی بے پکیتا گوتو کی بے بندون دا ید ستا ویتا سن پہ کچی ید دا گیتا ہوئی دا اسیت دے کنا دا محمد مکرم عقید دا زم ید شتے سنگ چی ذات دا اللہ بانی حاطا دا علم نشتے دا سی پا ید باندی نشتے ید شتے نفس شتے ساق شتے عین شتے دا نور صفات نو صرف کلمہ و علم دا بندہ دا کامیابی ذریعہ ندا آلوسی روح المعانی یو نصم جو نحا تیائم مخ باندی دا امام رازیم دا قول ذکر کرے پخپل الفاظ باندی وی وضعوها على صور رجال صالحین ذوی خطر عندهم وزعموا انهم تشتغلوا بعبادة هذه فإن أولئك تكون لهم شفاعة عند الله بطان ذل معظم ندی دائد چاپ صورت اور شکل جوڑ کری دی اپا دی عقیدہ باندے چی دد تعظیم کوم نو اغاو سر رابطہ دا ناغرانا خوشحالی گی اغاو زمان شفاعت اللہ سر کئی روح المعانیم دا ذکر کری نور علماءهم سالمی تمہید کی وئی المشركون ذهبوا إلى أن الصالحين من قبلهم عبدوا الله وتقربوا إليه فأعطاهم الألوهية فاستحقوا العبادة من سائر خلق الله كما أن ملك الملوك لك حاكم بادشاهان أغا حقدار غيدي لا تشعر ذلك ذلك نغو دا عقیدہ اسم دا مشرکین دا شاہ ولی اللہ رحمہ اللہ تعالی حجت اللہ کی امدہ مسئلہ ذکر کری دا باب حقیقت التوحید ادا ذکر کی وہ اذا خلق و خیال دا دے نیکان و خلق ہوئی دا اللہ عبادتوں کو ادا اللہ دا طرف نہ غلا دو خپل صفت نمونہ اور غل سورا دا شرک اقسام ذکر کی باب التوحید اصل اصول البر وعمدۃ انواعه والتوحید نبی تفسیر کرے اعلم ان للتوحید 4 مراتب دا سرور مرتبی تفصیلوار ذکر کری دی نبیادا ذکر کری والمشرکون وافقوا المسلمین فی تدبیر الامور العظام وفیما ابرم وجرم ولم يترك لغیره خیارتا مشرکان مسلمانان سره په دې عقیده کې کلک دي او جوخ دي چې د غدو کارونو انتظام الله خپل لاس کې پاتې کړی دی حتمی فیصله د الله لاس کې ده دا منی او خلاف دې په دې کې ولم يوافقوهم في سائر الامور ذهبوا الى ان الصالحين
من قبلهم عبدوا الله وتقربوا إليه فأعطاهم الله الألوهية فاستحقوا العبادة من سائر خلق الله كما أن الملك الملوك بيولا مثال داويل دي دام ذکر کی شاہ سے رحمہ اللہ تعالی ومنهم من يعتقد دا مخ یوکاش پیتم دے باب التوحید یوش پیتم مخ باندی وئی ومنهم من يعتقد ان الله هو السيد وهو المدبر لكنه قد يخلع على بعض عبيده لباس الشرف والتأله ويجعله متصرفا في بعض الأمور الخاصة ويقبل شفاعته في عباده بمنزلة ملك الملوك وإذن مخلوق قديم مرض مريضان والمرضى بهذا المرض على أصناف دا دې قسمه د شرک مریضان وي په قسمونو دي او ځنې پکې هغه څوک دي اعتقد ان الله هو السيد عقیده دا چې الله دې د ټولو نه لوی الله دې مدبر او الله کله کله خپل خدایتوب اثر صادر په چاو ورځي پښتانه ته برخه وي چې الله برخه ورکي لکه څنګه چې حاکم ته داغه د نمبر پیټي لګېدلی